کوں اغوا کیتا ڳیا، ول ایندے اغوا دی کوشش کیتی ویندی پئی ہے۔ اے ساݙا پراݨا ورکر ہے اپݨے ڳالھ تے۔ جی السلام علیکم، میں عرفان خان بلوچ، اپݨا بیسیکلی رہائش کہروڑ پکا توں ہے، چاہ بلوچاں والا۔ تے پچھلے ݙینہوار میری سسٹر دی شادی ہئی 14-15 کوں۔ مہندی والی رات اپݨا شاہد ولد ذوالفقار تے اوندا والد صاحب ذوالفقار ولد حاجی مصطفیٰ، اے سارے مخالف ہن پئے۔ اے ایں وجہ توں مخالف ہن بھئی اے پڑھ لکھ کیوں ڳئے نے، اچھے کیوں تھی ڳئے نے، انہاں کوں اساں خراب کروں۔ پہلے میرا بھرا محمد عمران ولد محمد اقبال، اونکوں اغوا کر گھدا نے، 2 سال تھیوݨ والے نہیں ملدا پیا۔ اوندے بعد 3 مہینے پہلے میرا چھوٹا بھائی ہے، او ڈاکٹر ہے پیا ویٹرنری دا، او فیصل آباد توں گھر آیا ودا ہئی، اونکوں اغوا کرݨ دی کوشش کیتی نے، پسٹل وی کلاشن کوف وی چاتی ودن اے بندے۔ او جلے اتھے علاقے والے مذمت کیتی ہے۔ اوندے بعد میں انہاں کوں فون کر تے میں انہاں کوں کوئی پھل تے ہار تے نہ پواوݨے، انہاں کوں میں آکھیا تساں کیوں کیتا وے؟ انہاں آکھیا جلے توں کہروڑ پکا آسیں، ول اساں تیری چوت پٹویسوں، تیکوں اساں، توں ساݙے نال کیوں اے ڳالھ کیتی وے؟ توں اے کیوں کیتا وے؟ جیڑھے ویلے ول میں اتھے کر ڳیا، انہاں اوہو کم کیتا۔ میری سسٹر دی شادی ہے، میرا اپݨا گھر ہے پیا، میں اپݨے گھر تاں آوݨا ونڄݨا ہے نا۔ انہاں پولیس کوں پیسے ݙے تے اے ایس I جمیل جیڑھا ہے، او غلط طریقے نال انہاں بدمعاشاں دے نال مل کے میکوں چا ڳئے۔ پولیس گردی مردہ باد، پولیس گردی۔ تھانہ سٹی کہروڑ پکا، حالانکہ صدر والے دا بݨدا ہئی، او سٹی کہروڑ پکے والا میکوں چا ڳئے۔ او میرے نال زیادتی کیتی ہے ٻہوں وݙی۔ ہݨ میں اے گزارش کریساں چیف منسٹر پنجاب، اپݨا وزیر اعظم صاحب، آئی جی صاحب کوں میرے بھرا کوں بازیاب کرایا ونڄے۔ اوندے چیف جسٹس صاحب کوں گزارش کریساں۔ اوندے بعد میرے نال جیڑھی زیادتی کیتی نے، جیڑھے او زیادتی کریندے کھڑن، اوندے بعد انہاں، میں ملتان واپس آوݨا ہئی، او ناکے لائے ہوئے ہن، کار تے گھمدے رہ ڳئے بھئی اینکوں اساں مریسوں، او میکوں مارݨا چاہندے ہن۔ ایندے اتے کارروائی کیتی ونڄے، مہربانی ہوسی۔ غنڈہ گردی مردہ باد۔ ریاستی غنڈہ گردی۔